درست بنندیں و گپ ءَ گوش داریں۔ تکلیف ءِ ٹائم ءَ ما شتگیں، آنی گوما ہوار بوتگیں۔ و اے تکلیف ءِ ٹائم ءَ ما دیستا کہ گوادر شہر یا بلوچ ءِ شہر مرچی بھی ہما وڑیں، ہما کہ گوستانک ءَ بوتا۔ و نام نہاد ترقی ءِ نعرہ جنوکاں دروگ بستا۔ دنیا ءِ دیما ہما شہر دیما آرتا کہ آ شہر سرکار ءِ شہرے، آ ریاست ءِ شہرے۔ آ پورٹ کہ جوڑ کنگ بوتا، آ بلوچ ءِ واسطہ جوڑ کنگ نہ بوتا، آ سرکار ءِ واسطہ جوڑ کنگ بوتا۔ مرچی مارا درد بی، مارا درد بی وھدے ما وتی راج ءَ چارے، آئی ءِ بزگی ءَ چارے، آئی ءِ بے وسی ءَ چارے، آئی ءِ درتہ پچی ءَ چارے کہ آنی کرا ورگ ءَ نان نیستے، ہما یک چھتے بوتا، ہما چھت بھی مرچی آنی کرا نیستے۔ او مرچی ہمے منافقیں ریاست گوشگ ءَ کہ تباہی نہ بوتا۔ مرچی آ چیر دئیگ ءَ وتی دروگان اش، وتی پندل سازی اش کہ ادا ہچ نہ بوتا، ادا ہچ تباہی نہ بوتا۔ پرچا؟ پرچا کہ ریاست ءَ را بس بلوچ ءِ زمین درکاریں۔ آ صرف اور صرف بلوچ راج ءَ را کشگ لوٹی۔ آئی ءِ واسطہ مئے و شمئے راج ءِ ہچ قدر و قیمتے نیست۔ آ کہ جوڑ بوتا، آئی ءَ ہمے کار کتا۔ ہمے وجہ شا مئے ہما مردمانی کہ لوگ کپتگانی فوٹو ءَ گراں و دیاں کہ ہما انش بیان فنڈ برسی۔ اے ہمے سرکاریں، اے نئیت مئے و شمئے کمک ءَ۔ مارا وتی و شمئے کمک وت کنگ لوٹی۔ وتی راج ءَ اے ٹائم ءَ وت کمک کنگ لوٹی۔ شما ایشانی بے حسی ءَ بچارے۔ گوادر ءِ توکا دو شہر ایشان جوڑ کتا۔ یک شہرے ریاست ءِ گے، یک شہرے بلوچ ءِ گے، بلوچ راج ءِ گے کہ آ بزگیں۔ ہما پورٹ ءِ ہما دیوال کہ ہمائی ءِ وجہ شا سیلاب اتکا، ہما سڑک کہ آئی ءِ وجہ شا مردمانی لوگ شتگاں۔ ہما ٹائم بھی فوجی اتکگاں، پورٹ ءِ دیوال ءَ پروشگ ءَ بوتگاں کہ ہمے آپ بیتے و مردماں بکشی۔ مارا و شمارا سرپد بوگی ایں کہ اے آفت اتکا مرچی مئے دروازگ ءِ سرا، اے غیبی آفت نہ ایں، اے ریاست ءِ آفت ایں۔ اے ریاست آرتا مئے دروازگانی سرا سر کتا۔ آنی شہرانی توکا سے سے ماہ ہور کنتی، بلے آنا سیلاب نہ با، بلے بلوچ شہر توکا یک روچے ہور توکا مارا سیلاب بارتی۔ و مارا ہمے یقین دیائینگ بوتا مذہبی ملانی نیمگاش کہ بلوچ قسمت، بلوچ قسمت نہ ایں، اے ریاست ایں۔ بلوچ راج، مارا و شمارا سرپد بوگ لوٹی کہ ما یک انچیں زمین ءِ واہندا کہ آ زمین وت سکا مالا مالیں۔ مارا دگہ مردمانی کمک ءِ ضرورت نہ ایں، مارا نوکری ءِ ضرورت نہ ایں۔ بلوچ 1000 سال ہمے وتی زمین ءِ توکا زندگی کتگے، بلے مرچی ہمے روچ اتکا کہ ہما شرف ءِ روزگار کہ یک نیمگ ءَ دریا ءِ و دومی نیمگ ءَ ما چارے بارڈر ءِ، ہما روزگار بھی ایشا بے شرفی ءِ نام ءَ داتا۔ یک ٹوکنے ءِ واسطہ مردم ءَ را بے عزت کاں و در کاں۔ اے ہما قبضہ گیری، اے لوٹی کہ بلوچ وتی روزگار ءِ واسطہ بھی بے مئے پادانی سرا بکپی۔ اے مارا صرف کشگ نہ لوٹی، اے مارا پہ گژن کشگ لوٹی، پہ تڑپگ کشگ لوٹی۔ نوں مارا و شمارا چارگ لوٹی کہ ما وتی قسمت ءِ فیصلہ چو کنیں۔ مرچی مئے راج ءِ چم مئے سرا سکاں، مرچی درا مئے سرا چارگاں کہ ما چے کت کناں۔ اے ہمے ریاست، اے ہمے دلاراں، اے کدی نیایا مئے واسطہ۔ اے وڑیں تباہی باز بلوچ ءَ دیستا۔ بلے بلوچ ءَ رد کپگی نہ ایں۔ یاد بدارے، وھدے ریاست ءَ ہما بلوچ قومی تحریک فوجی آپریشن کو، لوگ لوگانی توکا ورنائیں مئے بچ برتا، آنی لاش چگل داتا، پدا ہمے وڑ مئے نیام ءَ شی مردم درے کتا۔ ہما مردم ءَ مارا رد دا، مارا گوشتے بیا بلوچ ءِ مسئلہ روزگار ایں، بلوچ غریب ایں، بلوچ بے وس ایں۔ بلوچ غریب نہ ایں، بلوچ بے وس نہ ایں، بلوچ بے وس کنگ بوتا۔ ہما رسترا آرتا مئے ملک ءِ سرا قبضہ کتا، مئے زمین ءِ سرا قبضہ کتگے۔ اے چیز ءَ شمارا کس نہ گوشی۔ اے کایاں ہما ٹائم وتی ضرورت ءِ ٹائم ءَ شمئے درانی توکا کایاں، بلے ہما ٹائم کہ بلوچ بے وس بی، در پہ در بی، آ ٹائم ءَ کس نئیتی۔ ما بلوچ راج شمارا ہمے گوشیں کہ ما مرچی اتکگیں و شما سرا ہمے گپا کنگا ایں کہ اے تباہی ادا نہ اوشتی، اے تباہی دیما رو۔ اے ریاست تانی وھدی کہ بلوچ زندگی ہمے وڑ مئے سرا ظلم کا۔ نوں اے مئے شمئے دستا ایں کہ ما اے ظلم ءِ دیما چون اوشتیں۔ وتی بزگیں مردمانی وت کمکا بکنیں۔ ہر کس ءَ را ہر چی آئی ءِ وس استے وتی مردمانی وت کمکا بکن۔ وت ما وتی اتحاد پیدا بکنیں، یک دومی ءَ مہر بدیے، شرف بدیے، یک دومی ءِ خلاف مہ بے۔ نشہ ءِ آماچ بلوچ راج، ہما نشہ ءِ آماچی اش وتارا در بکنیں۔ بیائے کار کنیں ما و شما وتی واسطہ۔ وانے، وانگ ءِ راہ ءَ رئے اور ہر ہما پندل ساز، ہر ہما مفاد پرستیں ٹولہ کہ وتی مفاد ءِ واسطہ بلوچ ءَ رد دیگ لوٹی یا مئے سودا جنگ لوٹی، آ سودا جنوک ءِ دیما اوشتی۔ آئی ءِ دیما اوشتی اور آئی ءَ گوشے کہ ادا سودا جنگ ءِ واسطہ ہچ نے، یک راجے کہ وتی باندات ءِ واسطہ جدوجہد کنگ ءَ انت۔ ما امید داریں شمئے گشا کہ شما ہمے وڑ اوشتے۔ شمئے کش و کرا سک باز مردم استے کہ آناں لوگ نے انو، ورگا نان نیستش، روزگار نیستے، بلے روزگار، اے لوگ، اے درست ریاست ءَ پلتگاں۔ مارا وتی مردمانی وت ہم کوپگی کنگی ایں، آنی کرا روگی ایں، آنی ضرورت پورا کنگی استاں۔ نشہ اش درآیگی ایں، وانگ ءِ نیما درآیگی ایں۔ او وتی جدوجہد، بلوچ راج ءِ جدوجہد ءَ گوں ما ہمگرنچ بوگی ایں۔ اے ریاست و ایش پارلیمنٹ ءِ جاگہ ما چاریں، مرچی تماشا گاہ جوڑ بوتا۔ مرچی تماشا کنگا وتی پارلیمنٹ ءِ توکا، دگہ ہچ نے ایشانی پارلیمنٹ ءِ تہا۔ بلوچ ءِ پارلیمنٹ، بلوچ ءِ ہر در ایشی شما ئے، شما راج ئے کہ شما فیصلہ بکنے مرچی کہ شما بلوچ ہمیشانی سرا بھی سودا جتا۔ اے سودا جنوک ریاست ءِ۔ بگندے منی اش پیسر بھی بازیں نہ جہدکار اتکگ، آیان گپ گوشتا، آیان گوشتا کہ بلوچستان اے ریاست شمئے واسطہ ہچ شر نہ سوچی۔ ایشا تنے وتی مئے شناخت، مئے پجار ختم نہ کتا، اے ہمے وڑ وتی کار برجا داری۔ و ہما گپ راست آں۔ اینو مئے و شمئے فیصلہ ایں کہ ما و شما وتی راج ءَ چون وت ہم کوپگی کنیں و دیما بریں۔ گوادر ءِ مردم، میتگانی مردمانی لوگ کپتگانی، لوگانی توکا آپ پراں۔ و اے کایاں ہمودا گوشاں کہ سیلاب نیاتکا۔ آ مردم اللہ ءِ نیمگا چے کنگایا۔ بلے آ اودا ما شمارا گوشیں کہ شمارا روگ لوٹی۔ شمارا روگ لوٹی، شمئے مردمانا روگ لوٹی، ہر جاگہ ہر کسی لوگا آپ استے، ہما آپاں بکشے۔ ہر کس ءَ ہر چیز ءِ کمک ءِ ضرورت استے، ہما کمک ءَ بکنے، دگہ کس نہ۔ سرکار نیستے۔ سرکار لوٹگا کہ چکا باز مردم بمری اور آ بیت ہمانی فوٹو ءَ بکشی اور باندا بروت فنڈ بگی۔ اور ہر رد داؤکی مردم ءَ، ہر مردم کہ شمارا رد دا، ہر مردم کہ مئے سودا جنتے، ہما سودا جنوکی مردم ءِ چمانی تہا چما مان بکنے اور آئی ءَ را بگوشے، اے شہیدانی زمین اے، اے زمین ءِ واسطہ بلوچ ءَ ہون داتا، و تئی سوداگری نوں نہ چلی۔ ما ہمے وڑیں راجے کہ مئے راج ءِ جد و جہد ءَ شہ صرف نہ تھنا پاکستان، بلکہ کش و کرے ہر ملک مئے گش ءَ متاثر ایں۔ ہر کس لوٹی کہ بلوچ ہما وڑ وتی راجی جد و جہد دیما برتا، ما بھی بہ برنے۔ گڑا ما پرچا فخر مہ بندیں؟ ما فخر بندیں، پرچا کہ ما، مئے راجی راہشوناں، مئے راجی شہیداں ہما نظریہ آرتا دیما کتا کہ کسا نہ آرتا۔ ہمت لوٹی، بہادری لوٹی، اے وڑیں سختی ءِ توکا گپ کنگ، وتی جد و جہد ءَ دیما برگ۔ او حوصلہ بلائیں ہتھیارے، اے مئے مچی نہ، اے بلائیں طاقتے۔ ما شمارا گوشگا اوں، ما یک یک بے مارا پروشت کاں، بلے ما یک جاگہ بوتے مارا کدی پروشت نہ کاں۔ ایش وسا نہ کہ مارا بپروشی۔ پرچا کہ پاکستان ءِ فوج درا بہا بوتگیں فوجے، کرایہ داریں فوجے، اے زر داں وتی مردمانا کاری۔ بلے ما و شما بلوچ راج بچار، یک کسیں بلائیں جد و جہدے بو، کسا ہچ نہ گو، بلے شما وت آتکگے، وت مچ بوتگے، مئے وت مہ وتی، اے مئے راج بوگا ثبوتے۔ ما گوشیں کہ ما قومیں، ما وجودا نیاتکگیں، بلوچستان ءِ نام ایر کنوکیں کس نہ۔ ما نہ نگوشی کہ مئے نام کیا ایر کتا، بلے ما ہستیں، ما راج 1000 سال ادا زندگی کنگا ایں۔ ما شمئے سک باز منت وارا، بلے ہمے کلاہ لوگ ٹو لوگ سر بکنے۔ تکلیفی ءِ ٹائم ءَ اے وڑیں وھد ءَ شمئے راج ءَ را شمئے ضرورت ایں۔ ما اے چار روچ ءِ توکا ما تباہی دیستگا، تباہی ءَ پاکستان ءِ میڈیا کدی نیاری، پاکستان ءِ نام نہادیں سیاستدان کدی نیارا کہ گوادر بہا ءِ توکا ایرش کتا، آئی ءِ زمین بہا کتگش، بلے بہا کنوکانی توکا بلوچ بھی استے۔ ہما بلوچ کہ مرچی اس کا کریڈٹ ءَ زوری کہ من سی پیک ءِ معاہدہ کتا، ہمائی ءَ گوما بھی چمانی چم ملائینے۔ مرچی کہ لکھ مردم بے روزگار، ہمے مردمانی وجہ شہ، ہمے دلارانی وجہ شہ، سیاستدان گوشگ نہ بئے دلارا۔ وھدے کسے وتی زمین ءِ سودا جا، وتی مردمانی سودا جا، سیاستدان کدی گوشگ نہ بیتے۔ مرچی اے راستی ءَ شما دراہ زانے، بلے کس گوشت نہ کن۔ اے کلاہ لوگ ٹو لوگ سر بکنے۔ و من شما را ہمے گوشگ لوٹاں، منی راج ءِ زالبولاں، منی راج، کہ اے سخت وھد ءِ توکا مئے راج ءَ مئے ضرورت استے۔ ما وت ما وت ءَ تپاکی پیدا بکنے۔ اش مارا ہمے وڑ کہ بار کتا، ما ہما باری ءَ ختم بکنے۔ ما بار نئیں، ما یکیں، ما یک راجی، مئے تکلیف یکیں، مئے درد یکیں، و ما یک راج بوگ ءَ شہ اے تکلیف ءَ ختم کت کنے، دگہ راہ نیست۔ مرچی اگہ بلوچ ءَ وتی فیصلہ نہ کو، اے ہمے وڑ کن۔ وھدے سیلاب ءِ نام ءَ مارا کشی، وھدے ایشے ہما بہا بوتگیں فوجی کائے ہمے لوگانی توکا دور کنا۔ 10 10 سال ماتانی چک نیا، ایشانی ٹارچر سیل ءِ توکا آیاں۔ اے ہر چیز ءِ قیمت ءَ جاں، مئے جونانی بھی قیمت ءَ جاں، مئے زمین ءِ صرف نہ، زمین ءِ وسائل ءِ نہ، بلکہ ادا اوشتاتگیں یک یک مردم ءِ بھی قیمت ءَ جاں و بہائے کنتی۔ اے کدی سیر نہ کاں، اے کدی سیر نہ کاں۔ نوں مئے و شمئے سرا ایں کہ ما چے لوٹیں؟ ما وتی آؤکیں پدریچ ءَ چے دئیں؟ ہمے وڑیں راجے دئیں؟ ما لوٹیں کہ آنی زندگی ہمے وڑ بزگی ءِ سرا بگوزی؟ اے تکلیف ءِ ٹائم ءَ ما شما شہ ہمے لوٹ کنگ ءَ، شمئے راج ءَ را شمئے کمک ءِ ضرورت است۔ آ کمک ہر چیز بوت کن، یکے لوگ پرشت، برو آئی ءِ کرا بنندے، آئی ءَ یک ٹائم ءِ نانے دات کت کنے، برو بدیتے۔ یک راج بوگ ءَ ثابت بکنے کہ ما و شما یک راجے و تکلیف ءِ ٹائم ءَ وتی قوم ءِ گوما اوشتاتکگے۔ اور ہما سرکار آئی ءَ کہ مارا بار کتا، ہما بار کنوکا بھی ہمے کلوہ بدیے کہ بلوچ یک راجے۔ و تو ہرچی کوشش کنے مارا پروش دیگے، ما نہ پروشی، ما نہ پروشی۔ ترا پروشوکی، ترا جوڑ کنوکی برطانیہ وھدے مارا نہ پروشت، ما انو بھی نہ پروشی۔ منی آخری لوٹ شمئے گشا ہمیشی کہ ایماندار بے، وتی راج ءَ را اے سختی ءِ ٹائم ءَ کمک بکنے، وتی راجی جدوجہد ءَ دیما ببرے۔ ابید راجی جدوجہد ءَ شہ بلوچ ءَ راہ نیست، راجی مزاحمت اش بغیر بلوچ ءَ راہ نیست، نہ بوتا نہ است۔ اگر راجی مزاحمت زندگ بی گڑا ما باں، اگر راجی مزاحمت نہ بو، اے پاکستان ہما وھد اسکا مئے نسل کشی ءَ کا، ہما وھد اسکا یک بلوچ زندگی، اے بھی نسل کشی ہے۔ کہ تو ہما دریا کہ بلوچ ءِ روزگار بوتا، ہما دریا ءِ روگ ءِ واسطہ تو بلوچ ءَ بے شرف کنے۔ تو آئی ءَ ذلیل کتا کہ آ وتی روزگار ءَ کت مکا، آ وتی گونڈوان ءَ لاپ دات مکا۔ ہما چت کہ آئی ءَ بلکہ 30 سال اش پد بستا، ہما چت بھی کپتا مرچی تئی وجہ شا، تئی ہمے نوکیں شہر ءِ جوڑ کنگ ءِ وجہ شا۔ اے درآمدانا پیش دارگ لوٹی کہ بلوچ چونیں راجے و بلوچ ءِ راج دوستی، وتی زمین ءَ گما مہر چکا مزنیں مہرے۔ ما شما اگر وتی زمین ءَ گما مہر کنے گڑا مارا وتی راج ءَ گما بھی مہر کنگ لوٹی۔ ادا انسان ءَ بل، ادا ہرچی حیوانے ہستے یا ہرچی درچکے ہستے، مارا ہما بھی مہر ءَ گما بندگ لوٹاں۔ آ ظلم کن، ما مہر کناں، آ ظلم کن، ما جد و جہد کناں۔ اور حوصلہ انچیں چیزے کہ حوصلہ ءِ دیما اے وڑیں ریاست نہ، بلا بلا ریاست پرشتگاں۔ و ما بھی ایشرا ہما حوصلہ ءِ گما آئی ءِ مقابلہ کنیں۔ منی امید ایں کہ شما وتی راج ءِ اے وڑیں سختی ءِ ٹائم ءَ کمک ءَ کنے و بلوچ یکجہتی کمیٹی ءِ کمک ءَ کنے کہ ما شمئے توار ءَ دیما ببریں و ہرچی کمک ءِ چیزے بیت شما وت بروئے ہمے مردمانا کمک بکنے، ہرچی شمئے وسا بیت ما کت کنیں۔ آسمان اش غیبی امداد نئیت اور نہ ہی سرکار کئیت، نہ ہی سرکار ءِ مردم کایاں۔ شمئے باز باز منت وارا کہ شما سخت کمیں نوٹس ءِ تہا اتکگے، ہوار بوتگے۔ او مئے گپ گوش داشتگاں۔ ما شمئے گش ہمے امید داریں کہ یک راج بوگ ءِ ثبوت ءَ دے۔ شمئے باز باز منت وارا، باز باز منت وار۔